ڈاکٹر اسلم دوستین ءِ گدار سوتکال ءِ چارمی بہر۔ کس نہ زانت کہ چی انت ئے۔ روچ پہ روچ زرد تران انت، چو الکدار ءَ پیہان ءُ کڑان انت۔ چو پیش ءِ تاک ءَ بوان انت، ہدا بزان چی انت ئے۔ کسے گوشیت بدنظر انت، کسے گوشیت زہرگوات انت، کسے گوشیت جنسے گون کپتگ ئے۔ حکیم، طبیب، ملا ءُ میا، دارو ءُ تہلگ، وتی گریبی گنجائش ءَ ما ہچی پش نہ گتکا، بلے انگہ ہچی پہ ہچ۔ ہمیش انت مرچی مورتک ءِ پت ءَ ملا مہروان چہ میا ءِ کلات ءَ لوٹائینتا، گوشنت اے ملا و نہ رستا، استاراں زمین ءَ ایر گیجی۔ ایسیان ءِ داسپان نہ ہلتگ ات کہ دپ نہ اوشتیں آسمی ءَ مورتک ءِ جند ءَ را جست کو۔ مورتک، منی گہار ترا چون انت زاناں؟ منی حال ءَ مپرس لالا آسمی۔ مورتک ءَ گوں نزوریں گالوارے ءَ پسو ترینت۔ شپ و پہ من ءَ میایات۔ گوشئے کسے منی پاد ءُ دستاں ٹٹائیت ءُ من ءَ یک تنک ءُ تہاریں جاہے ءَ ایر دنت۔ من وس کنیں کہ وتا ہمے گر ءُ بنداں چہ آزات بکنیں، بلے ہچ۔ من تلوسین ءُ دمبریں، نک چہ نادوکاں ہشک ءُ کلنڈ بی ءُ ہر وہدا کہ من سرا ایر کنیں، دل کہ کمیں ابینگ بی، من یک وابے گندیں۔ ءُ چشیں شپ نیست کہ من اے واب ءَ مہ گندیں۔ ہدا بزاں تو جنے ئے، جنسے ئے، رسترے ئے، من و ہچ دروشم ءَ کت نہ کنیں۔ کئیت ءُ منی دیما اوشتیت ءُ منی گویاک ءَ بارت ءُ پدا منا ہکل کنت کہ من شدیک اوں، مورتک، کہرنپس، یک ءُ ٹک ءَ منی نام ءَ گی۔ منا پرائی شومیں دپ ءَ سک بد کئے، بلے من ناعلاج اوں۔ من زو زوت ءَ منجل ءَ چہ نارشت ءَ پر کنیں ءُ آئی دیما ایر کنیں، نان ءَ پچین ءُ کوت کنیں۔ من پچان کنیں، آ وران کن۔ من پچان کنیں، آ وران کن۔ انچو نان ءِ پچگ ءَ منی دست تراول بنت، بلے آ بے ہدا ءَ پہ من ہچی بزگ نہ کن۔ چہ بے وسی ءَ چمانی ارس در کایاں، دلگوشی دو درک ءَ بتچ، بلے آ ناجبار چانٹ ءِ دپ ءَ میلانک انت۔ من شدیک ءُ مورتک ءَ پدا نہردگے جاں، آئی ءَ بس ہمے یکیں گپ زپت کتا کہ من شدیک اوں، من شدیک اوں۔ ہدا تئی دپ ءَ لل کنات، من سوکیگ بیں ءُ درائینیں۔ سپتے نان ءُ منجلیں نارشت ءُ سیہلاپ کت، نوں بگو باریں تئی پرس ءُ پاتیا سر اتکا؟ زانئے آ دستگیر جتگ چے گوشی کہ لال شہباز ءُ لاکائے لہڑانی ءِ چکپروش کنات؟ گوشی، او مورتک، من انگہ شدیک اوں، تانکہ من ترا مہ وریں، منی گژن در نئیت۔ نوں منا لرزگے چیر کپی، چم پچ باں، من ہیداں گوں شلونچتگ اوں۔ دل ءَ بست بستے پریں۔ من وس کنیں نوں منا واب نئے۔ انچو سما بی گوشئے منی ساہ ءَ الکاپگائیں۔ چماں کہ نز کنیں ہمے بشکلیں ناہاریں نجونز اوشتوکیں۔ تیوگیں شپ ءَ من چو جنئیگ ءَ نندوک اوں ءُ استال حساب کنیں۔ توبہ توبہ چہ منی حال ءَ، اے شپ دریگتیں پہ من میتکیناں۔ چراگ ءِ زردیں مرمرانکوئیں رژنائی ءَ مورتک گوں مردگی شکلے ءَ تچک ات۔ سر ءِ ماں ایسیان ءِ کٹان ات۔ ایسیان سہت ءُ دماں آئی ءِ سرا پرنچگا ات۔ یکے ءَ حال آورت کہ ملا مہروان اتکا ءُ سر بوتا، گوشتے کہ دز نماز ءَ تازہ کنین ءُ کائیں۔ ساہتکے نہ گوست کہ یک اسپیت گوچکیں برز ءُ بارگیں مردے، ایرانی دزمالے ماں سرا، یک دراجیں تزبیے ماں گورا، ہیزرانکے ماں بگلا، گوں گردیں ماش ءُ کنگیں ریشاں پترت۔ بیا ملا، بیا۔ دیوان ءَ الگاشے بوت۔ ملا اتک ءُ تچک ءَ مورتک ءِ پادون ءَ نشت۔ ادا بیا ملا، دیما نشتگیناں سلہ جت۔ ملا ءَ پسہ نہ دات ءُ نشت۔ چنکا روچیں باریں نکبہ سرا مارا پادانی سرا جک کتا۔ نہ وت وپسیت ءُ نئے کہ دگراں وابا کلی۔ ملا مہرواناں تسلا دات کہ ہدا ہیر کن۔ ہما چیز کہ گوشتگ اتاں، ہما شما جریدہ کتگاں؟ یک لوتے آرگ بوت ءُ ملا ءِ دیما ایر کنگ بوت۔ کمیں ازبوکت، کمیں گنداکو ءُ کمیں مرتاں۔ یک مگرازے، یک کپن ءِ وڑیں اسپیتیں گدے ات۔ کمیں واد ءُ مرچ، چار دانگ جوری پل ءُ یک تبکے ہم آپا پر کنت ءُ بیارت۔ گپ ملا ءِ دپا ات کہ مورتک بگڑت۔ دپا گجے ءَ جت، لگت گوں کوکار ءُ پریاتا۔ آ بگو باریں، اتکے تو شیطان؟ مورتکا گوں زہرکنیں چماں ملا مہروان چارت و گوشت، مادرو، اے و ملائیں شنکوں، تئی دم کنگا اتکا، نوہ گوہ وارتا اے ناہارا کہ تئی وابا بئیت۔ عیسیاں لگت گوں مورتک ء تسلا دئیگا۔ شابا، شریں مردے منی دیما چٹگل ملا، تو بزاں منی بندیگا اتکگئے؟ ہاں؟ ہمے مورتک کہ دمانے ء پیش مردگی شکلے پر اتے، نوں بیہاراں گوں ملاہا زور پہ زورانے کتگ ات۔ اناں تو بگو، تو اے کودکا یلہ کنئے کہ ناں؟ ملا مہروان اولی گشتاں گوں مورتکا تچکا تچک گپایا۔ منی نیمگا منت ترا پریں و گندئے اگاں تو منا کار داشت، تو گندئے کہ تئی آسر چے بی۔ گہتر و ہمیش انت، ترا منی کارا کار نیست و منا تئیگا۔ تو منا ہمے بگو کہ اے زالا تو یلہ کنئے اگاں ناں؟ ملاہا گوں ترندیا یکبرے پدا جست کت۔ جہل کپ و بنند ملا، تو منا گندئے کار داشت، من ترا چک چین و تباہ نہ کت، گڑا منی ناما گڈ و وتا پر کن۔ بوسوچ ء تہا گنداک و ازبوک، مرچ و واد سچان اتاں۔ ملاہا ہکل کت کہ سوچن و بندیکے بیارت، سوچن و بندیک آرگ بوتاں۔ ہمے دمانا ملاہا اسپیتیں کپنی گدارا گوالگ ء پیما دوتک و حکم دات کہ بگرے مورتکا مشی ء تہا مان بکنے۔ مورتکا سانڈی زور جت، بلے مردماں ہیلت و بلاہے گپت، ہمے اسپیتیں گوالگ ء تہا مان کت۔ ملا مہروان ہمے گوالگ ء دپ ترک جت و بست۔ مورتک ء کوکار و پریاتاں جہان ماں سرا زرت۔ ملا مہروان ء چم نز کتاں، وانگا لگت و بوسوچ ء تہا سہت و دماں واد و مرچ دور دیان کت۔ واد و مرچ ترک ترکا سچان بوتنت۔ مورتک ء پریات و زاری ودان بوت۔ ہمنچک کہ واد و مرچ سچان بوتنت، ملا مہروان ء مگراز زرت و ہمے گوالگ کہ مورتک ء تہا مان ات، پادونا چہ کمکیں چت و دم کنگا لگت۔ بستم 366 گرو، جن و جنس و جاتو، دہ پری و پریشتگ۔ ملا مہروان ء دگہ کمیں مرچ و واد بوسوچ ء تہا دور دات و مگراز زرت و پادون ء نیمگا دگہ ترکے چت و درائینت، برو شریشی شاہے بیارت۔ مورتک ء کوکار و پریات آزمانا سر اتاں۔ ملا مہروان ء گوں مگراز ء گوالگارا بلاہیں چانکے جت۔ جوری پل تبک ء آپانی تہا دور داتنت۔ کمیں واد و مرچ مچا کت و ہمے مرچ و واد مورتک ء دیم و دپا جتنت۔ نوں مورتکا دپ پچ لگوشت و پریات کو، منا مسوچ، منا مسوچ، منا ککڑو ٹرتیں، منی ہپ پشتا توبہ ایں۔ ملاہا کمار نہ کت و چم نز کتاں، پدا وانگا لگت۔ کبل کردم، کلیت کردم، کبل ہست و کلیت نیست، بند محمد، کبل سلیمان، کلیت در دست جبار، کئے بست؟ عیسی بست، موسی بست، خداوند کریم بست۔ ملا مہروانا دراج کشیں چپے جت و پدا گوشتے، بگو بدزاتیں حبیث، باریں دگہ پرے تو چشیں گوہے ورئے کہ ناں؟ منا توبہ ایں، ادا چہ حضرت مکہ ء من تئی ہپ پشت ء گلاموں۔ پہ ہدائے دوستی ء وتی چک و نماسگانی صدقہ ء منا آزات کن۔ زوکا ملا کہ من ستک و کباب بوتوں۔ ناہاریں جہندمی، من ترا آزات کنیں، بلے منی یک شرطے، اگاں تو منئے۔ یکے ناں، من ہر شرط ء منی۔ منا توبہ ایں، نوں من وتی چک و نماسگاں کلو کنی کہ تو اے ملا مہروان و تئی چک و نماسگانی نام ء نگراں۔ منا آزات کن، ملا منی چک بزگاں۔ مورتک بور بورا گریوگایا۔ سوگند ورئے؟ منا سوگند ایں ملا۔ اے وڑا ناں، پکا پکا سوگندا بور۔ منا واجہ حضرت سلیمان ء مندریک ء سوگند ایں۔ بس نوں تو وش ئے؟ ملا مہروان ء مگراز زرت و تیوگیں گوالگ توکا توک چانک دات۔ مورتک پاد اتک و نشت، گوں اگولیا انگر و آنگر چارگا لگت۔ وتی گد و پچے شر کتنت و سریگا گوں سر ء مان پوشت۔ ملا مہروان ء تبک ء آپانی تہا چہ جوری پل زرت و ہمیشی ء آپ مورتک ء دیما چنڈتنت و گوشت، شہادت ء بیار منی مات۔ مورتک ء شہادت آورت۔ ملا مہروان ء وتی کشا ایریں شریشی شہ زرت، مورتک ءِ بڈ ءَ سئے رندا جت۔ ہر رندا مورتک پچ لرزت۔ آپ دستے ءَ ڈنا در اتکوں، سیاہی ءَ مانشانتگ ات ءُ لنج ءُ تہار ات۔ کاپر ءِ چیرا دو مردم نشتگ ات ءُ وت ماں وتا گپ ءَ اتنت۔ بچار انشپی ماہ نادراہیں، بلے یک گپے ءَ منی سر پر نہ بیت کہ مئے سیہروئیں بندہانی کتگینانی سزاہاں واجہ ہدا بیچارگیں ماہ ءَ چیا دنت؟ نوں بنند ءُ بچار، دگہ 40 روچا ہور نہ بیت۔ پاکیں پروردگار وتی قدرتاں گہتر زانت۔ دومی ءَ درائینت۔ بیگاہ ءِ ایرریچا ما یک کسانیں ڈنے ءَ سر بوتاں۔ مرچی تیوگیں پند ما ریک پادے ءِ تہا برتگ ات۔ ہر نیمگا چماں کار کت، مزن مزنیں ریکی جمپتاں۔ گوریچان، زربار، رودرتک ءُ رو ایرشت، ہر نیمگا ریک شنگ ات۔ بیدے ہمے کسانکیں ڈن ءِ سرا یک سنگبندیں چاتے ءَ یک چنالے ءَ۔ چہ مئے سربوگا پیش دگہ بازیں کاروانے ءَ ہمدا بوتکگ ات۔ چیزکے بندنا بوتگ ات ءُ دیم پہ وتی ہنکینا روگا ات ءُ چیزکے چہ اشکاوگا دیم پہ بندنا روگا ات۔ تانکہ ما بوتک ءُ وتا پیک کت، مغرب تہار بوت، کسے آپدستیا ءُ کسے پہ نمازا در اتک۔ آس روک بوان بوتاں۔ کسے نان ءِ پچگا لگت، کسے ماہیگے پیلوشگا ات ءُ کسے ءَ کرو پہ چاہ ءِ گرادگا پر کتگ ات۔ ہر کس کارے ءَ دلگوش ات۔ اے تیوگیں بند ءُ بوجاں پد توک بندا یک مزنیں آسے جمبور کنگ بوت۔ ساہتے نگوست، ہمے جمبوریں آس ءِ چپ ءُ چاگردا آیگ ءُ کمرزانی ءِ بندوکائی بوت۔ ما ہم لمبے ءَ وتارا جاگہ دات گوں۔ دیوان ءِ بنگیج یک وشتب ءُ وشلسانیں سروگانیں مردے ءَ کت، وتی پجار ءَ گوں پیر مراد زردکوہی ءَ کنائینت۔ چہ گندگ ءَ دنیا دیستیں ءُ شیواریں مردے پدرا بوگا ات۔ دپ گپت ءَ ہمائی کہ آ باپاری یے، آ ہم لال ءُ مروارد ءَ گوشت ئے، اگاں ہدا منا دروگ بند مہ کن، نیم جہان ءَ گیش من گولتا۔ پیر مراد ءَ بازیں ہند ءُ ولایتے ءِ نام گپت کہ منی سر پر نہ بوت۔ یک پہ یک آئی ءَ دیوان ءَ نشتگیں تیوگیں مردمانی حال جست کت ءُ پدا گوشت ئے، واجہ شما چہ کجا کائیت ءُ کجا روگ ءَ ئے؟ شمارا چے گوں؟ کیچی باپاریاں ناگون ات، نودرنزان ءِ بندنا پر بہایا روگ ءَ اتاں۔ دشتی باپاریاں کرپاس ءُ پژم گون ات، زامرانیاں تہلگ ءُ ہنار دانگ، گرکو، پیشبند، کہربا ءُ دگہ بازیں لنش ءُ پتارے گون ات ءُ پہ بندنا بہایا روگ ءَ اتاں۔ ءُ چیزے مردماں چہ بندنا ماہیگ ءُ دگہ وردنی سامان گون ات ءُ دیم پہ وتی ہنکینا رہادگ اتاں۔ پیر مراد زردکوہی ءَ دو سئے دست ءُ دپی امبرہ ہم گون ات کہ تیوگیں دیوان ءَ چاہ ءُ چلیم کنگا اتاں۔ دیوان گرم تران بوت۔ گپ گپ ءَ گپ اتک ءُ زر ءُ کلدار ءِ سرا۔ کیچی باپاری سید محمد ءَ درائینت، واجہ زر ءِ گپ ءَ مکن ئے۔ زر ءَ گندئے، زر براتے یاراں۔ زر ءُ زر، زر ءُ زردارے بو، ہر کسا وش بی۔ ءُ توبہ توبہ چہ واری ءَ، واری ءَ و دارا ہم گرگی۔ دگہ مردے دیریں ہاموش ءُ نشتگ ات، باہند ئے کت۔ سید محمد ءِ دپ ءِ گپ ءَ چانپت ءُ درائینت ئے، ہر کس وتی ءَ گوشی۔ بوت کنت اے ہبر راستاں، بلے من وتی چمدیست ءُ سرگوست ءَ گوشیں کہ زر یکیں وہد ءَ براتے ءُ دژمنے ہم۔ برات ءِ گٹ ءَ زر ہچبر گپت نہ کن۔ من گوشیں اڑے دیوان، برات براتے ءُ زر زرے۔ کمیں بچار کنگا پد پدا گوشگا لگے، ابا گپ ءَ ہمائی ءَ بگوش کہ تئی سرا کپتا یا تئی چما دیستا۔ دگہ چپ ءُ چوٹ من نزانیں۔ تچکیں چم دیستے دیوان ءَ بیان کنیں۔ دیوان ہاموش ات ءُ گوں مرد ءِ گپاں دلگوش ات۔ ریکپاد ءِ تہاری ءَ جمبوریں آس للک دئیگا ات۔ مرد ءَ کمیں شاکار ات ءُ گٹ ساپ کت، وتی دیم ءِ سلیمانی چاہ ءِ گلمبے گپت۔ اے چم دیستا کہ من بیان کنیں، شما وت بگوش ات کہ زر براتے۔ ہیر، مئے ملکا ہبابگر ءِ کلیر نامیں مردے ہستا کہ سک بزگا۔ انچیں گریبی ات کہ گندگا گوں بزگ داتے۔ تر ات ءُ ہرکسا منتے کت کہ منا درملکا رہ دئیت، ٹکا اے پیسہ کٹیں، شمے چکاں دعائے حیر کنیں و وتی روچاں تیلانک دئیں۔ شے محمد شپکا بزگ بوت و یک روچے گوشتے، ابو، تیار بو بچا، من ترا بریں گوں۔ دیما ہرچی بکٹی تئی قسمت۔ شے محمد شپکا ادا چہ پس و گوک ہور پکانا برتگ ات و چہ اودا سگریٹ و گد و اندگہ سامان آرتگ ات۔ یک روچے ابو بزاں ابابگر چداں شت۔ ابابگر شت، بلے مرداں اے شت پدا و اے نکبہ سریں مردا چک نہ جا۔ میتگ ءِ مردمانی گپت ہمیش ات کہ ابو ءَ گوشتہ، من گندے چداں بریں، چما وہداں واتر نہ کنیں تانکہ منا بڈے زر گون نہ بی۔ کسہ کنوک کمیں دیراں پد ہاموش بوت و گٹ ءَ ساپ کت۔ گلمبے چاہ ءَ وارت، چمے چست کتنت و استالاں چہ پریں آزمان ءَ چارت۔ ہدا بزانت تو چیزے دلا کنگا اتئے و ہمے دمانا یکیا صبر نہ بوت و گوشتے، گپ جن واجہ، تئی گپ سک وش انت۔ کسہ کنوک جہ سرت و گوشتے، من کجا یل داتگا؟ چمودا کہ ابو ءَ گوشتگ ات کہ تانکہ منا بڈے زر۔ بلے، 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 بلے۔ ہو دیوان، اے مردا ہمے گوشتگ ات کہ من واتر نہ کنیں تانکہ منا بڈے زر گون مہ بی۔ اے مرد نہ جنی ات، نہ چکی ات و نہ ملکی، نہ مردے کاگد و کراچے اتک و نئے کہ ٹیکی و کلہے۔ مات ہداہا وتی مالک و تحت ءِ پادگ ءِ گرگا ادا نیا۔ پت دوئیں چماں ٹکر بوت، ابابگر زر ءِ کٹگا در ملکانا۔ جن ءِ سر تاک کپت۔ اے بی بی و پرا بی بی ءِ لوگا چانو گرگ و چلوپگی کنگا ات۔ ٹلو بے پت ءِ ساہگا رست و مزن بوت۔ ابابگرا گوشئے پہ زرا چڑ کشتگا۔ ویل ءِ بس ہمیش ات کہ زر نبی، ہچی نبی۔ وتی لاپا سنگے بستگ ات و چک و جنین ہم تابان کتگ اتنت کہ یکپارگی زرا کٹین و پدا نندین و وشیاں ورین۔ بلے واجہاں ہر وہدا نبنتیں دلکش۔ ہیر، ابابگرا و زر کٹت و باز کٹت۔ مردم گپ کنن کہ ابابگرا دپ ءِ مشوک ہم وتی زرانی سرا نہ گتا۔ کسہ کنن کہ ابابگر ءِ عادت ات کہ ہرکسا وتی مشوک کشتاں پہ دپا کنگا، ابابگر ءِ لنکک ہم مان بوتگ ات گوں۔ ہمے بدیں ویل ءِ سرا پٹانے ءَ سک چم پتکاں، بزاں بے جستا یک رندے پٹانے زپتے کان نامیں مردے مشوکانی تہا دستا مان کنت۔ زپتے کان ءَ گوشئے جن گرنت و گنوک بی۔ ہما دمانا کبند کنت ابابگر ءِ مشت ءَ، گوشیت، ایر کن، من ترا گوشیں، ایر کن منی مشوکا۔ تو سدائے کہ ادا مشوک چنچو واری ءَ پد رسی؟ اے نشہ مئے سرا باریں پورہ بیت نہ بی۔ بزو اے ریحالا، برو وتی واسطہ وت بگر و ہبردار آئندگا دگرے مشوک ءِ تہا لنکک مان کت۔ ہیر، دراجیں سن و مدتیا پد مردا واتر کت و ملکا اتک۔ مرد چہ مردمی کٹا شتگ ات، بدیستیں چو سرتگیں نان آیت۔ ہشک و کڑکا۔ میتگ ءِ مردماں جست کت، اڑے ابو، درملکاں چہ مردم کایاں، چو چرپ چرپ و پزوراں، تو چو باکس ءِ ڈیلا ئے، نادراہ بوتگ ئے چون؟ من زر ءِ کٹگا شتگوں ابا، من پہ ورگ و وپسگا نہ شتگوں۔ زر و بوٹے نہ انت کہ مردمے گرنت۔ زر ءِ کٹگ ءِ واستا شیر ءِ دپ ءِ تہا دست مان کنگ لوٹی۔ مئی پہ ہیر اے گپاں بل، بلے نوں منا زر ہست۔ ما و سئے ساہداراں، نوں ما لگت بجناں و بوراں نہ ہلاں۔ مردا باپارے بنگیج کو۔ ٹکا ٹکانا وہد گوزان بوت، یک روچے ابابگر ءِ لاپا دردیا مان دات۔ ابابگرا نہ برت گوں۔ وت سرا تہلگ و پوکی وارت۔ کمیں روچا تاہیر گپت، یک روچے پدا جہ جتے۔ میتگ ءِ حکیم و طبیباں شت و دارو و درمان ءِ ورگا و کمیں وشتر بوت۔ چیزے وہدا و اے درستیں درد و دور گار بوتاں۔ یک روچے ابابگر لوگ ءِ دپا دار ءِ تل کنگا ات کہ مان رپت دردا۔ کئے مریت؟ ابابگر مریت۔ ابابگرا چہ کولنج و دردا لاپ لیٹ وارت، ہر وڑا کرت، درد گوشیت نوں من آرام نبیں۔ مہلوکاں گوشت، تو وتا چیا چو عذاب کتا؟ خدایا ترا و داتا، تو ہمشام و لاچارے نئے، برو ہمے چاریں کلداراں وتی جان ءِ سرا ہرچ کن۔ اڑے آسے بلگات اے زراں۔ کجام روچا کارا کایاں؟ مہلوک ءِ بازیں ٹوک ءُ ٹالیاں ابابگر ءَ ٹلو وتی ہمراہ کت ءُ دیم پہ مزنیں شہرا علاجا شت۔ ٹلو ءَ پتارا زنڈ زنڈیں ڈاکٹرانی گورا برت۔ چیزے وہدا ہمے ڈاکٹرانی کرا شت ءُ اتک، پائدہ بلے ہچ نہ بو۔ روچ پہ روچ ابابگر گنتر بوان بو۔ شما اڑے اکریں ٹوہیں ڈاکٹرے، انچکیں نادراہی یے شمئے دستا وش نہ بی۔ شما گوشت بلکیں من زرا چاریں، ہدائے برکتا زر گوں من باز ایں۔ شما زر ءِ نیمگا ہچ پکر مہ کنے، بلے پہ ہدائیگی شما منی کولنج ءِ توجیلا بہ کنیت۔ اشیا منا۔ ابابگر ءِ گٹ نشت ءُ چمانی ارس در اتکاں۔ دیوان ءِ واجہاں، شما زانت ڈاکٹراں ابابگر ءَ چی جواب دا؟ بلے ڈاکٹراں گوشت، بیچارگ ما ترا چی بگوشاں؟ ترا انچیں نادراہی یے گون، اشی ءِ علاج مئے گورا ایوکا نہ، تیوگیں دنیا ءَ تنی وہدی در نیتکا۔ چی گوشت؟ تو چی گوشت؟ داکتر، منی علاج نہ بی؟ گوں من زر ہست۔ داکتر، اے زر گڑا کجام درد ءِ درماناں؟ داکتر توری ہرچی ہرچ بیت من دئوک اوں۔ ابابگر ءَ گلوتکی ءَ گوشت، بے وردی ءَ تئی روت انچو ریش کتگاں کہ سرش پہ وروکی ءَ کشتگ۔ ما پہ تو ہچی کت نہ کناں۔ داکتر ءِ دپ ءِ گپ تنے وہدی توام نہ بوتگ ات، ابابگر جگرت ءُ در شت۔ ہما روچ ءَ چہ مرد سر ءَ وت نیات، ہر کس ءَ بگند ءُ بگوش، ہٹڑے مرداں زر ءَ مدار ءُ زر ءَ بور ءُ گواکس ءَ۔ آس جہل کپتگ ات، بلے اشکرانی تہا نپس انگت ءَ مان ات ءُ سچان ءُ پر بوان اتاں۔ شپ پلتگ ات ءُ نہنگام ءَ رستگ ات۔ گڈ پاسی مہ در اتکگ ات ءُ وتی نزوریں رژن ءَ درنزان ات۔ چماں کار کتگ ات، ریکپادے ات، ایوک ءُ ابید۔ ہمے ابیتکیں رژنائی ءِ تہا منی نزاں یک ساہگے پشتری رہتے ءَ تکا ات۔ چہ پلتگیں شپ ءِ گڈی پاسی ماہ ءَ بے سد ءُ سما سروز ءِ تاراں گوں جنگا ات ءُ یک روکیں زیملے الہان کتگ اتی۔ ءُ ہمے روکیں دل ءِ زیمل تیوگیں ریکپاد ءَ شنگ ءُ تالان ات کہ دوشی من شپ ءِ گڈ پاس ءَ دریہوں کرتگ ات، اچ واب ءَ نوداں گوں دنیں زرگوات ءَ نیلیں آزمان شارات ءَ مہلنج ءِ دروتش گون ءَ۔ گوشے منا چیزے بوت، وس کت دل دارگ نہ بوت، وسرا وت منی چمانی ارس پلکان بوتاں۔ ورنائے سروز ءِ زیمل ءُ الہان ءِ تہا چونیں اسرالے مان ات کہ تاں دیراں چم ہمے مزن پہناتیں ریکپاد ءِ رژنائی ءَ تہاری ءِ مانجین ءَ چیزے ءِ شوہازی اتاں۔ وت نزانت چیا۔ شپ لہم لہما کنزان ءُ انسران ات، مولم بدل بوت، زرگوات کشگا لگتگ ات۔ گوشانی تہا زری چولانی توار چو زیملیگا ایر رچگا ات۔ ہدا بزان کجام وہدا ہوبینگ بوت ءُ واب کپتوں۔ چم کہ وہدے پچ بوتاں، ہچ نہ منتگ ات۔ شپ گوں وتی پلیں استال براہداریں ندارگا پدی بوتگ ات۔ آس ءِ نپس در اتکگ ات ءُ مرتگ ات۔ پرانی یک جمپے پش کپتگ ات۔ ہرچی اسات ءُ پسات بوتگ ات کہ دوشی برجم ات۔ آ وش لسان ءُ وش چیدگیں مردمانی نام ءُ توار نیست ات کہ دوشی ہمے مڑاداریں دیوان ءِ براہ اتاں۔ نہ آ توتی لسانیں مرد ات کہ گوں وتی کسہ ءُ داسپاناں دیوان ءَ وشنود کتگ ات ءُ نہ آ ملوکیں زردکوہی باپاری ات کہ گوں شرپمندی ءَ دیوان ءَ پہ دست ءُ دپ داشتگ ات ءُ نہ کیچی نائے سوداگر دیوان ءِ براہ ءُ زیب دراہ شتگ اتاں۔ دگہ نوکیں کاروانے سر بوتگ ات ءُ بوجگا ات، جاگہ آباد ءَ۔ مردم بند ءُ بوجاں گوں گلائش اتاں۔ دلا گوشت، ہر وہدا شاہیں قادر اے جاگہا آباد کنات۔ روچ در اتکگ ات، مہلہ سما کپگا ات کہ روتاپ سک ترند بی۔ ریکپاد ہشک ءُ ابیتک ءُ ہاموشی ات ءُ کندیے گوں نیلیں آزمانا ڈکتگ اتاں۔ پہ گواہی ءَ دور دور ءَ یک چشی درچکے، سولے یا کہ یک ءُ دو بوٹگاں پہ چم کپتگ ات ءُ بس۔ آسمی ءَ مہریان ءَ کاہ ءُ کدیم کتگ ات ءُ چاہ ءِ کرو اشکرانی سرا ایر ات۔ من پاد اتک ءُ دیم پہ چاتا شتوں کہ اودا سک جیکا جیک ات۔ کسے دست ءُ دیم کنگا ات ءُ کسے آپ کشگ ءُ وتی دلوتاں دئیگا ات۔ من ہم دست ءُ دیم کت ءُ وتی چاگل شری سرا پر کت۔ دیما چنال ءِ درچکے ات کہ سک کوہن ءُ قدیم ات ءُ آئی ءِ روتگ زمین ءِ سرا تچگا اتاں۔ سہب ءِ سرا آئی ءِ شاہانی سرا مرگانی چرو چرو ءِ توار ات۔ چنال ءِ اے بزیں درچک ءُ سنگبندیں چات اے ریکپاد ءِ تہا مردمانی مستریں مونس ءُ وسیلہ اتاں۔ وہدے من اتکوں، آسمیا چاہ گراستگ ات ءُ کوپے چاہ ایر رتک ءُ منا داتے ءُ پرانی ءِ نان ءِ چنڈے سست ءُ پمن شہارت۔ من ہمے پرانی ءِ سندگ ءُ ورگا لگتوں۔ روچ چست بوان بوت، گرمی ءِ پاہار گیشتران بوت، گوات بند ات۔ آسمی اردانی بندگاں گوں دزگٹ ات، دیم ءَ گوں من کت ءُ گوشتے، بچہ گلامک، زوکاں ارداں نزار کہ اے ریکپاد نیمروچا آس پر ریچی۔ گندگا ئے گوات بند ایں، بلے کن سر بگراں کہ پدا سک گرم بی۔ زو زوتا مہری رہت کت ءُ ٹپر سرا دات۔ چاگل زرت ءُ ہمے رہتارا ٹنگت ءُ ہمے ہرد ءُ ازبابانا بست ءُ چکا دات۔ ریکپاد ءِ کوہنیں درچک ءُ سنگبندیں چات، دوشیگیں دیوان ءُ ہما وش لسانیں مہلوکات ءُ درستاں چہ گیش ہما ورنا ءِ گڈپاسی ئیں سروز ءِ زیمل ءُ شیرکن ءُ شہدیں الہان منا سک گیر آیگا اتاں۔ وس کت کہ من ورنا ءِ دپ گپت کتگیں پربنداں بگوشیں، بلے دلا اتک ءُ دپا نیتکاں۔ دوشیگیں شپ یک شیرکنیں وابے ات۔ بلوچی plate form YouTube channel.